السلام علیکم بھراؤ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل، میں ہاں تہاݙے نال تہاݙا بھرا عمران عرف ماموں۔ تے اڄ اساں ڳئے ودوں ہک جگہ تے، مطلب کہ کوئی غریب لوک اتھاں کے رہندے پن تے انہاں کوں کوئی سپورٹ کائنی، مطلب حالی تک کوئی انہاں نال کوئی سپورٹ کائنی کیتا تے او ٻہوں پریشان ہن۔ ایں حالات دے وچ زندگی ٻہوں ہی مشکل نال گزریندے پن۔ تہاکوں ڄل تے ݙکھویندوں کہ او کیں زندگی گزریندے پن۔ تے 35 سال تھی ڳئے تقریباً انہاں کوں اتھاں رہندے ہوئے، تے کوئی مطلب انہاں کوں نہ کوئی زمین ݙتی ہے، نہ کوئی حکومت دی سپورٹ تھئی ہے۔ انہاں کوں ٻیا دا ٻیا نلکے ہی اپݨے کنے لوا ݙتے، او اپݨی محنت مزدوری کر تے ٻہوں مشکل نال اپݨی زندگی گزریندے پن۔ تے بھراوو، جیڑھے انہاں دیاں جھوپڑیاں، مطلب جیندے وچ او رہندن، تے او اتنا مطلب کہ چھوٹیاں ہن کہ بندہ جیڑھا وچ کھڑا ہووے اوندا سر لڳدے کھڑا اُتے۔ تہاکوں ݙکھیندوں کہ کیویں او مشکل حالات دے وچ زندگی گزریندے پن تے انہاں دی حالات زندگی دے متعلق انہاں کوں تہاکوں ݙسویندوں۔ تے تساں ساݙی ویڈیو کوں جتنا تھی سڳے شیئر کرو تاکہ انہاں کوں سپورٹ ملے۔ تے ویڈیو شروع کرݨ کنوں پہلے ساݙے یوٹیوب چینل ماموں ولاگز 59 کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو تے نال گھنٹی دا بٹن لازمی دبیسو۔ بلال بھائی، ݙسیسو تساں تھوڑا جیہا کہ تساں کیویں رہندے پئے، اتھاں کتنے سال توں تے کیا کریندے پئے؟ ݙساؤ نا جو بھائی تساں کم کیا کریندے ہو اتھاں کر تے؟ محنت مزدوری کریندے سے۔ اچھا۔ کھیس کپڑے وچیندے سے، برتن وچیندے سے، چوڑیاں وچیندے سے۔ کتنے سال تھی ڳئے تقریباً تہاکوں اتھاں؟ تقریباً اتھاں 35 سال تھی ڳئے سن۔ 35 سال؟ جی۔ مطلب تہاݙے پر ݙاݙے وغیرہ اتھے ہی ہوندے ہن؟ جی، اتھاں رہائشی ہاسے، کوئی ہیلپ کائنی، اساں کݙوک دے ٻیٹھوں، نہ کوئی جاہ کتھاں کوئی مرلہ، ساکوں کوئی نلکا ہی کائنی ݙے ڳئے۔ اچھا، اے جگہ جیڑھی، اے سرکاری جگہ ہے؟ ملک پرویز دی زمین۔ ملک پرویز دی جاہ ہے، بڑے اچھے آدمی ہن، او ساکوں حالانکہ جاہ پلاٹ وکدن تاں او آہدن انہاں کوں پچھو۔ سرکاری نلکے جیڑھے لڳدن تہاکوں اتھاں کائنی ملدے؟ کوئی ہیلپ کائنی ساکوں۔ بالکل کوئی شے کائنی۔ اے ݙیکھو ہݨ ساݙیاں جھڳیاں ہن، نہ کوئی، بڑی پریشانی، بارش تھیوے پریشانی تھیندی ہے۔ صحیح، صحیح۔ نکے نکے ٻال ہن، نہ روٹی پکاوݨ دی جاہ ہوندی ہے، اساں نلکا اپݨا لوائے سے۔ صحیح۔ کوئی نلکے the help کائنی، کوئی شے the help کائنی، جیڑھا انسان آ تے ہیلپ کریندی ہے حکومت، کوئی شے کائنی۔ کوئی نہیں آیا کائنی سیاستدان۔ کوئی شے، جݙاں دے ٻیٹھے سے کوئی ٹپ تے کائنی آیا۔ جݙݨ دے الیکشن دی نے تہاݙے کنے ووٹ منگݨ آندا ہووے کوئی؟ کوئی شے کائنا، کوئی شے کائنا، نہ ووٹ، کوئی امداد کائنا۔ ہاں، ووٹ۔ ووٹ ہی ݙیندوں۔ کوئی امداد کائنا۔ جانپور ویندوں ووٹ ݙے آندے سے۔ سارے ٻال ہن جیڑھے جنہیں دے اتھوں دا شناختی کارڈ بݨیا نا، ووٹ ہی ݙے آندے سے، لیکن ہیلپ کوئی شے کائنی، نہ کوئی نلکا، نہ کوئی جاہ، نہ کوئی ایسی۔ بس ایویں پریشانی اچ گزردے حالات، کہیں ویلے بٹھے تے سلھیں تپیندوں۔ نکے نکے ٻال ہن۔ ہفتے دے ہفتے ساکوں خرچہ ملیا، ٻال پریشان شودے چوڑیاں وچیندن۔ صحیح۔ 300 روپیہ ݙیوار بازار دے وچ چوڑیاں والے گھندن، ایہو جتنی جاہ، 1 فٹ جاہ تے ٻہݨ دے ڈبے دے پیسے گھندن۔ جی، جی۔ 300 روپیہ ݙیوار گھندن۔ صحیح۔ بڑی پریشانی نال ایویں ساݙی گزردی پئی ہے۔ بارش اچ ایݙے اوݙے کوئی نلکا وی کائنی ملیا سرکاری۔ نہ کوئی نلکا ملیا، نہ کوئی شے، کوئی سہولت، کوئی شے دی امداد کائنی ملی۔ اچھا، اے سارے تساں آپس وچ رشتہ دار ہو؟ سارے آپس وچ۔ آپس وچ رشتہ دار۔ اچھا، اے وی ایݙے ݙکھاݨا ہی۔ سارے رشتہ دار ہیں۔ اے وی؟ جی ہاں، جی ہاں۔ چلو، ماشاءاللہ۔ تے بس اے مال ہے لوکیں دا، باقی پلاوی تے گھدی کھڑوں۔ اچھا۔ ہاں، پلیندے سے ول ݙینوں ول جیڑھے ݙو چار آنے بچدے ہن، اوہے بس۔ مطلب آدھل تے گھدی کھڑو۔ جی ہاں، جی ہاں، آدھل تے حساب ہے، او پلاوی تے۔ صحیح، صحیح۔ باقی حکومت کوئی ساݙے نال ہیلپ کائنی کیتی، جیویں کوئی پلاٹ کہیں کوں ملدے پن، کہیں کوں کجھ ملدا پئے۔ ووٹ ہی ݙیندے سے۔ صحیح۔ سرکاری گھریں والے پراسے بݨاوݨ، کارڈ بݨاوݨ، کہیں کائنی آئے تہاݙے کنے؟ کوئی شے کائنا۔ بے نظیر والے پیسے قسطاں چلدیاں پئن۔ والے پیسے جیڑھے او ملدے ہن۔ او ملدے ہن۔ او ملدے ہن۔ ایں پھیری والی قسط جیڑھی او ملی ہے؟ جی، او ہی ہݨ ملسے، ڳئے کائن سے۔ اچھا۔ ہاں، اللہ کریسے او ہی مل ویسے، لیکن باقی نلکے والی جاہ یا کوئی جاہ دا ہوندے، جیویں ہوندے راشن، او ہی کائنی ملے۔ صحیح، صحیح۔ راشن کیوں نہیں ملے؟ اے ایݙے ݙسو کہ انہیں کوں نہیں ملدے پئے۔ ݙیکھو بھائی جان، تساں ویڈیو ݙٹھی ہے کہ بے واس ہن، مطلب کہ کوئی انہاں نال سپورٹ ہی کائنی، کوئی سیاستدان آ تک آیا کائنی، کوئی سہولیات کائنی۔ ݙیکھ گھنو، بالکل ہی بارش کنوں، جیڑھے بارش آمدی انہاں جھوپڑیاں ݙیکھ گھنو، مطلب ترمدیاں کھڑیاں بارش دے وچ، تے اے ٻہوں ہی تنگ ہن، کوئی انہاں نال حکومت دی سپورٹ کائنی، صرف اپݨی محنت مزدوری تے اتھاں کر مطلب پن تے ݙیکھو۔ کوئی انہاں نال کوئی سپورٹ کوئی نہیں کریندا بالکل ہی۔ تساں مہربانی کرو، ساݙی ویڈیو چڑھیسو تے ساݙے نال ہیلپ کریسو کہ انہاں کوں مدد ملے کجھ۔ ݙیکھ گھنو تساں ایݙے ویڈیو ݙکھاؤ بادل بھائی۔ ݙیکھ گھنو۔ حالات لڳونا انہاں دی زمین اپݨی ذاتی تاں کائنی۔ نلکا وی کائنی، نلکا وی۔ نلکا ہی آتا کہیں کائنی لوا ݙتا۔ اے ݙیکھو کوئی چھاں وغیرہ، کوئی چھاں وغیرہ the system ہی کائنی۔ ݙیکھو سدھا ہر شے ختم ہے، انہاں دی زمین وی اپݨی کائنی۔ ٹھیک ہے۔ ݙیکھو بھراوو، اے روڈ دے نال ٻیٹھے، اتھاں کوئی مطلب سپورٹ والا انتظام کائنی، جیویں ہوندی ہے روڈ دے نال۔ تے اتھاں اگر گندگی ساری پئی ہے تے اے غریب لوک ہن، تے ݙیکھو کیویں اوکھی زندگی اپݨی گزریندے پئن۔ اپݨا جیڑھیاں انہاں دیاں عورتاں ہن، او اپݨا ونگاں وغیرہ ویچ تے، کھیس وغیرہ ویچ تے گزارا چلیندے ہن، تے اے اتھاں اگر مطلب کہ مزدوریاں وغیرہ کر تے اپݨا گزارا کیتی پئن۔ مہربانی کرو، انہیں کوں وی سپورٹ کرو، کوئی انہاں the help کرو، کوئی نلکا تک لوا ݙے ڳیا، دھپ ݙیکھو کتنا گرم ہے تے اے شودے غریب ایویں دھپ تے پن تے۔ ایں ویڈیو دے نال ہی ساکوں ݙیو اجازت، انشاءاللہ تہاکوں ملسوں اڳلے ولاگ دے وچ۔ اللہ حافظ۔